هلو هلو. هلو. ڪهڙي کڏ ۾ پيو آهين؟ ڪير آئون؟ کڏ ۾ ڪونه آئون مٿي ڀت تي ويٺو آهيان. پوء هلو هلو ڪرين تڏهن ڳالهاء. بس ائين دوست هڪڙو پڇي وڃي چلي بيٺو منهنجو پري ٿي يار فون آئي آ ان سان ڳالهايان پوء توسان ڳالهايان ٿو. ڪهڙو دوست آ؟ اي آهي جو سيان هڪڙو اڌ مغزي. ها سائين پر تو وٽ ڪهڙا چڱا مڙس ايندا آهن تو وٽ هوندا اهڙا چريا اڌ مغزي. ڪير؟ نه نه دوست منهنجو هڪڙو تمام سٺو آ. اهو ڪير آ؟ ڪير آ؟ ڪونه ٿي سڃاڻين؟ منهنجي پاڙي جو آ پر ان ۾ مستي جام آ. ڪهڙي مستي آ؟ ان ۾ مستي آهي ته ڀيڻ جو چوڏ ويٺو منهنجي پاڙي ۾ رڳو منهن ڏيکاريندو آ. منهن به ڪڏهن هفتي هفتي منهن ٿو ڏيکاري. هاڻ ان کي ڪير سمجهائي؟ او چريا تون نالو ته ان جو کڻ ته آهي ڪير اهو؟ اهو ڪنول آ. ڇا آئون آهيان؟ ها منهنجو ٻيو دوست ڪهڙو آ؟ منهنجو دوست هڪڙو تون آهين ٻيو ڪير به ڪونهي. ان ڪري ته جيئن توسان ٽڪر ٿي آ پنهنجي نظرن جي ان کان ڏينهن کان وٺي اهڙو چريو ٿي ويو آهيان اهڙو چريو ٿي ويو آهيان. چريا ته ابتيون سبتيون خبرون ڪندا آهن. ها آئون به اهڙيون ڪندو آهيان. خيال ڪجانء. خيال ته آهي. تو منهنجو خيال ڪونه ڪيو آ. مون ڪڏهن توکي اڌ منزل ۾ ڇڏي وئي آهيان. جڏهن به ايندي آهين نه ڏاڍي تڪڙي آهين ڏاڍي. ڇو؟ ها مون سان ملاقات ڪري تون واپس موٽندي آئون ڪهڙو ڪلام چوندو آهيان. ڪهڙو؟ آئون چوندو آهيان ته. نه ڪو خبر وٺين ٿي نه ڪو حال پڇين ٿي منهنجي پاڙي ۾ به هوندي مس مون اهڙو ڏسين ٿي ڏاڍي آهي توکي مڳي مون سان ويهين به نه ٿي رڳو آهي وڃان وڃان پوء ڇا لئه اچين ٿي. بس اڳتي وري سريان سومري ڇا چوندي آ؟ اهو ته هاڻي تون چئي ٻڌاء به ڪيئن آئون ته ڪجهه نه ٿو چئي سگهان. خير هن کي ڇڏ. ٻڌ. ها ٻڌاء. اهو انهن جي جهڙي تنهنجي پاسي گهر جي پاسي کان مٽيو تو چانهه جي به صلاح ڪونه هئي بي وفا آهين تون. ڪڏهن؟ ان کي اڄ اڄ هي ٽيون ڏينهن آهي. ان ڏينهن آئون منهنجي طبيعت صحيح ڪونه هئي. طبيعت صحيح ڪونه هئي. صبح جو پيا ڳالهايو تو چيو ٺيڪ آهيان وينجهڻ آئي آهيان ۽ آئون جن مهل آيس ان مهل تائين طبيعت صحيح ڪونهي هين ۽ ڀيڻ جي چونڊ صفا رڳو ڪوڙي آهين. اعتبار ڪر ته مون تي اعتبار ناهي نه ڀيڻ شيناز کان پڇي ڏسجي. ها وري ڀيڻ شيناز کان پڇ ها ان کي تو اڳ ۾ ئي چوري ڇڏيو هوندو ته توکان ڪا نه ڪا هي ڳالهه پڇندو ته ان کي وري پنهنجي ٽن هڻي ٻڌائجي ائين نه وڌيڪ تون ٿيندي هاڻ توکي ڪير سمجهائي. ٺيڪ آهي اڃا مون کي گڏي ڪونه آهي ڀلي تون هينئر ئي وڃي ان کان پڇي اچ بس نه اسين ڪو ويجها ته نه آهيون جو ذري ڀر گڏيا ويٺا آهيون پوء اسان کان تنهنجي ڇٽي آهي ۽ اڄ آئي به ڪونهي تون ڀلي مون کان اڳ ۾ وڃي ان کان پڇ. ٺيڪ آهي مون کي تنهنجي زبان مٿان اعتبار آهي. مون کي تو تان اعتبار ايڏو آهي ايڏو آهي جيترو درياء ۾ پاڻي آهي. ۽ جيئن مڇي پاڻي کان سواء نٿي هلي سگهي ايئن آئون ڪنول توکان سواء هلي نٿو سگهان. ٻڌ. جي جي. ميسيج او جيڪي تو بيت موبائل ۾ ڀريا. نه. ها جي. ڪير ٿو چئي؟ ادا وڄايا هيٺ. ڀلي وئين منهنجا ڪونه هوندا. استاد بشير اڍي جي جا هوندا. نه نه آواز ئي تنهنجو آهي جي. ڪهڙا هئا؟ الله جي. آئون ٻيا ته بيت ڪونه چوندو آهيان، هڪڙو چوندو آهيان جيڪو تنهنجي نالي سان آهي. ڪهڙو؟ اهو اهو آهي، جڏهن توکي بي اعتباري وڌي ويندي آهي نه، تڏهن آئون چوندو آهيان ته، اکين ڏٺو پئي، اکين ڪٺو پئي، ڪڇون نه ڪجهه به اکيون اسان جون، جٿي به اٽڪيون ڪنول سان، وري نه ڀٽڪيون ڪنول اکيون به اهڙيون، پاڻ ٻنهي جون بکيون اسان جون. ۽ روزانه تون ۽ آئون هتي ملون ٿا، هزار ماڻهو گواهه ٿي پيا. ٻچي ٻڍي کي ڇڏيون ٻڌائي، دنيا نه ڳالهيون رکيون اسان جون. صحيح آ نه؟ سهيلين جي وڳر مان صنم، سهيلين جي وڳر مان جانم وڌي جي جاتي اسان ڏي مرڪي، قدم اتان کان چوري نه سگهيس، ڪنول ايڏو لوهه ڪري ڇڏيو. سچي؟ ها ها. ٻڌ مون کي هڪڙو ڪلام ٻڌاء. ڪهڙو؟ فنڪار ڏي، نالو فنڪار جو وٺ ته آئون ان جو توکي گيت ٻڌايان. شاعر سڌي؟ ها ها شاعر سڌي، تون رڳو حڪم ته ڪر. او اهو عرس چانڊيي جو گيت آ، منهنجا ڪپڙا سبايا نه. ڪهڙا؟ ڪارا. ڪلام ڪهڙو؟ تنهنجي ڪاري وڳي تي هيرا. نه، نه ڪو. ڇو؟ ڇو نه ڪو؟ اهو ڪلام توکي ٻڌائيندس، هڪڙو واعدو پهرين منهنجو مون سان واعدو ڪر. ها ٻڌاء، ڪهڙو؟ اهو آ ته سڀاڻي جهالي ۾. ايندينء يا نه؟ واعدو اينديس. پوء ڪلام به اتي ٻڌائيندوسين. ڇا؟ هلندي نه اچان؟ نه اچان ته پوء تنهنجي مرضي آهي، پوء ڪلام ٻڌڻو اٿئي ته اتي ٻڌجانء. ٺيڪ آهي سائين، جي ڀيڻ شهناز آئي ته آئون اينديس. ٺيڪ آهي. ٻڌ. ها. ان ڏينهن آئون اوهان جي ڇيڙ تي آيو هوس نه، پڻهين کي پڻهين جو هٿان ٺاراهڻ. ها. ان ڏينهن چانهه ڪنهن ڪاڙهي؟ چانهه اديء ڪاڙهي هئي. تون ڇو؟ ننڍڙي آهين؟ اونهون، اديء ڪاڙهي، آئون واندي ڪونه هيس. ڪيڏانهن وئي هئي؟ آئون ويس پاڻي ڏي. پاڻي ڏي؟ آئون صبح جو ڏهين بجي آيس، ٻي بجي سڌي ويٺو هيس تو پاڻي پيو ڀريو. نه نه، آئون هيس گهر، ننڍڙا ٻار لوڏيا ۾. ننڍڙن ٻارن جو توکي ڏاڍو شوق آهي نه؟ بس هاڻي پنهنجا نه پرايا ته ڪونهي. اها ته ڳالهه آهي، توکي ننڍڙن ٻارن تي ڏاڍو شوق آهي، تون ڏسين ٿي منهنجي به شادي ٿيل هجي آئون ٻار کڻان. يا هي به شادي ٿي ڪجي، شادين جي جن جي شادي ٿيل آهي انهي حال سٺا آهن. شادي ناريون مايون جتان وينديون جڙيون بدڪون پيون اچن. پوء تون ڪونه شادي ڪندين؟ نه ڪو. ڏسجي متان پوء پڻهين توکي ڦاسائي هيٺ نه ڇڏي. نه نه بابا ڇلا ڦاسائيندو. خير آ ڀيلي اوهان جي مرضي. ڇا ڪجي اوهان کي وڏا ماڻهو آهيو. وري به اسين هر وقت اوهان کان ڊڄون ٿا. ڊڄين ٿو تڏهن مون تي اها مهرباني ڪونه ڪري سگهيو آهين. ڪهڙي؟ اها ئي ڪلام واري ٻيو. مالڪ جڏهن حڪم ڪندا نوڪر کي ته نوڪر انهيء پيرن ۾ ڪري پوندا ته مون کي ڪلام به ڪونه ٻڌائين. ڪلام توکي ٻڌائيندس. ياري فون تي ڪلام ٻڌائيندس آواز منهنجو ڪٽبو به توکي ڪا ورندي سمجهه ۾ ايندي ڪونه ڪا ڪونه ايندي تون چوندين ڪڇي ڪيئن پيو انهيء ڪري توکي آئون پنهنجي روبرو ٻڌائيندس نه. ٻيون ڳالهيون سمجهه ۾ اچن ٿيون باقي ڪلام ڪونه ٿو اچي ائين نه؟ بابا تنهنجو حڪم کپي. ٺيڪ آهي ڏسنداسين ڪيترو واعدي پڪو آهين. واعدي پڪو اهڙو آهيان جهڙو جبل پڪو آهي. سچي؟ ها جبل يا پٿر جي ميڻ هجن ها ڪڏوڪا گدڙ کائي وڃن ها. آئون جي ڪوڙو هجان ته ڪڏوڪو توکان اڳ ۾ سنگت ٽوڙي وڃان ها. ڏسنداسين ڪو وقت آيو. تون آزمائي ته ڏس. طوفان ڇا تيز هوائون پر برسات ۾ به جي تون چوندي ته اينداسين. اهو ڪلام ٻڌو اٿئي؟ اچو سر اڏيء تي رکون حب کي ناهي پنڌ، صدقي وڃان تنهنجي مٿان ڪپي ڏينهن ڪنڌ. اهو مون ڪلام ناهي ٻڌو. پوء تون ائين ڪج، شام جو مون ڏانهن ڪارڊ موڪلج تارو، ان ۾ توکي آئون ڀري ڏيان تون ٻڌي. مون وٽ ڪارڊ آهي ڪونه. ڪيڏانهن جو ڪارڊ؟ ڪارڊ ٽيپ ۾ لڳو پيو ماري سوٽ کڻي ويو الائي ڪيڏانهن ڪري ڏني. تواري سوٽ جي آئون ڀيڻ کي يا ڀيڻ جو چڙ توڙ ڪا شيء نٿو ڇڏي پوء تو ان تي اعتبار ڇو ڪيو؟ اعتبار ڪونه ڪيو مين ڏنوميس ڪونه ٽيپ گهر رکيو مونکي جي ٽيپ ڏي وڄايان ٿو وڄائي وڄائي آئون وري ويل پاڻي ڀرڻ آئون وري آيو ٽيپ ۾ ڪارڊ هو ئي ڪونه خبر ڪير کڻي ويو. ڀلي مونکي گهر جي جوتا ته هڻندومانس. ڀيڻ جو چوڏ کي جاء چورائي ٿو ڪري سو به ههڙي ماڻهو جتان اسين سر قربان ڪري ڇڏيون. بس تون ڪو به کٽڪو نه ڪر، رڳو گهرجي. بس آئون به آسري ۾ ويٺي آهيان، ڏسون ڇا ٿو ڪرين. ها ها. اي ڪارڊ کڄيو ڪارڊ مون وٽ ڪونهي ڪارڊ مون وٽ ٻه هڪڙا پيا آهن توکي شام جو موڪليندس آئون. پر ٻڌو ڪارڊ ڏيکاري ڪنهن کي نه. ڇو؟ ان ۾ منهنجون اهو تصويرون پيل هيون. ڪنهن جون؟ اڳوڻي سنگت جون. ڇا؟